توں ہوسیں جیندا تے علی جیڑھے اللہ اکبر کریسی، توں کفن اچھاڑ سمیت اٹھی ٻاہویں۔ سلیمان کھڑوتا نال تے نال کھڑوتا ایں مویا مرݨ والے دا پیو۔ اس ویلے علی فرمیندے، سلیمان، ایندے پیو کول پچھ، اجازت ہووے تاں علی دا جنازہ پڑھاویں۔ مولوی صاحب فرمیندے آندن، سلیمان عمامہ لہا کے علی دے قدماں تے رکھ کے آہدے، بادشاہ جو تھیوں کے آکھاں، ایندا پیو ہووے ہا تاں ایویں آ سمجھے۔ بے نسل ہے، حرامی ہے۔ ایندا پیو ہووے ہا، تیرے کو آ سمجھے۔ علی فرمیندے، میں خدا نہ ہوں؟ آکھے ہیں۔ مردہ اٹھائے، زندہ کمارے، سورج ہٹائے، توجہ شرط ہے۔ توں ہیں؟ علی فرمیندے، میں نہ، میں نہ۔ او ہے نہیں۔ علی نیام وچ تلوار کھچی۔ اے ایویں علی تلوار ہلائے نا، تے لسی ہے تلوار۔ علی فرمایا، آئی؟ او آکھے، آوݨ ݙے۔ ترے بندے ٻیٹھے سامݨے تے ہن جیندے تے ٻولیندے نہیں۔ علی اے ایویں تلوار ہلائی، اے انج ہلا، اے تلوار جو لسی ہے نا، اے انج۔ مولا فرمایا، آئی؟ او آکھے، آوݨ ݙے۔ اوئے توں بندے دا پتر نہیں بݨدا؟ او آکھے، کیا بݨاں؟ جیڑھا توں ہیں خدا، میں کیا ہاں؟ علی تلوار۔ علی فرمیندے، میݙے تے واجب ہے، جݙاں اوندا شریک ہے کوئی نہ۔ صرف دل توں گل نہ شاہی نکل ڳئی ہے۔ علی پئے فرمیندے، جݙاں او خدا دا شریک ہے کوئی نہ، توں میں علی کوں بݨیندا کیا؟ بندے دا پتر نہیں بݨدا۔ آئی؟ او آکھے، آوݨ۔ علی تلوار مار۔ سارے پاسے دھڑ دھڑ ہوندا۔ 40 بندہ علی دے پیراں تے ڈھے پئے۔ او آکھے، مہربانی کر، اللہ تیکوں طاقت ݙتی، شودے کول غلطی تھئی، معاف کر۔ علی سر چا اے جسم نال علی انسان پئے فرمیندے، اٹھ۔ بندہ کھڑا تھی۔ مولا فرمیندے، ہݨ کھوپڑی جھا تے آئی؟ او آکھے، جی آ ڳئی، کوئی شک ہا؟ آہدے جی اڳے کوئی شک ہا؟ ٻولو، اڳے کوئی شک ہا؟ ہݨ تاں کوئی، ہݨ تاں تجربہ میرے تے ہو ڳئے۔ ہݨ تاں تجربہ میرے تے۔ مارے میں کوئی بھی۔ ٻولو، اٹھائے میں۔ علی فرمیندے، توں باز نہیں آیا؟ او آکھے، کیویں باز آواں؟ اڄ تاں تھئی میرے نال۔ بھئی مارے میں کوئی بھی، اٹھائے میں کوئی۔ علی پھر مارو۔ شاہ جی پھر اٹھو۔ ہݨ؟ او آکھے، جی خدا۔ پھر مارو۔ پھر اٹھو۔ ہݨ؟ او آکھے، جی خدا۔ جو میں کتاب وچ پڑھے، میں او روایت پڑھدا ہی نہ جیڑھی کتاب وچ نہ ہو۔ اگر بندے دا مطالعہ کمزور ہووے تاں اوندا میں ذمہ وار نہ۔ کتاب پڑھݨی چاہیے، سݨیاں سݨائیاں ڳلاں نہیں ہوݨیاں چاہیے۔ بندے کوں علم ہووݨا چاہیے۔ اگر فارسی عربی نہیں آندی تو اردو دی جو بندہ پڑھے۔ کیا گزارش کر رہے ہیں، واجب الاحترام، پوری توجہ۔ 70 دفعہ علی مارا، 70 دفعہ۔ سر ہلسی تاں سر ہلدا رہسی۔ 70 دفعہ میرا سردار علی مارا، پھر اٹھایا۔ ہݨ ݙسا؟ او آکھے خدا۔ ہݨ مارا، پھر اٹھایا۔ ہݨ؟ او آکھے جی خدا۔ اخیر تے علی اڳ لا ݙتی۔ سڑ ڳیا۔ امیر شاہ جی راکھ بݨ ڳئے، سواہ بݨ ڳئے۔ علی ست قدم چائے۔ دود کی ذاکری نہ چھوڑ ݙیوے، جیڑھا ساہ گھنے تے میرا جملہ پچاوے، ذہن دے دریچے کھول کے نوکر دی بات دا وزن کرے۔ علی سیدزادہ ست قدم چائے، ڈائریکٹ ٹیلی فون آیا، یا علی کیوں مارئی؟ تیݙا تاں دوست نہ، پالنے والا میݙا دوست ہا، تیݙا دشمن ہا۔ میں علی جݙیں تلوار چلائی ہے، ذات واسطے نہیں چلائی، تیݙی عزت واسطے چلائی ہے۔ جیڑھا تیرا مخالف ہا، میں اونکوں مارا ہے، اپݨا مخالف میں چھوڑ ݙتا ہے۔ میں اپݨا مخالف چھوڑ ݙتا ہے۔ تساں ٻولو، سیاݨے ٻیٹھے ہو۔ میں اپݨے واسطے بھائی جان کݙاں نہ لڑا، میں تاں تیݙے واسطے لڑدا وداں۔ میݙا دوست ہا، تہاکوں سمجھ آ رہی ہے؟ میرا دوست ہا، تیرا دشمن ہا۔ 70 دفعہ تاں اوکوں سمجھایا، جݙاں بندے دا پتر نہیں بݨدا، میں علی کے کراں؟ مارا اٹھایا، مارا اٹھایا، مارا اٹھایا، اخیر تے اڳ لا ݙتی، اور سواہ بݨ ڳئی ہے۔ ذہن دے دریچے کھول کے نوکر دی بات دا وزن کرائے۔ خالق دی آواز ہے، دا مقصد ہے، اپݨی دوستی قربان کیتی ہے نا۔ ہاں پالنے والا، پالنے والا میرا دوست ہا، تیݙا دشمن ہا، تیں ساہ ݙتا۔ توجہ شرط ہے، کریم دی آواز ہے، میں اللہ وعدے نال پیا آہداں کہ تیݙا دوست ہا تے میݙا دشمن ہا۔ اڳی سارے نا قیامت والے دن میری عدالت وچ کئی ایہو جہے چہرے آ کھڑوسن، جیڑھے میݙے دوست ہوسن تے تیݙے دشمن ہوسن۔ ایویں نصاریٰ اللہ میݙا ناں ہے۔ کوں سنڄاݨ ونڄے ہا، کدی علی دیاں دھیاں رونن ہا۔ ترے جماعت الثانی، دھیاں بھیݨاں نوں نال لا کے، پیدل سفر کر کے، کاراں موٹراں تے، گرمی دے وچ، حبس وچ، اگر مٹی تے بیٹھے وے تاں زینب کوں مکاݨ ݙیوݨ آئے۔ اللہ حیاتی دراز کرے، اللہ وال حسین دی آخری مجلس، انہاں دا حق ہے، موقع دا مضمون او پڑھسن۔ ہک جملہ تبرکاً، دل بݨ پووی تاں رو پووی۔ ہاں، ہک مہربانی کرے، اگر ہاں جناب ہی، اڄ دے دن دا ناں ہے ہائے کر چھوڑے۔ اوندی وجہ، میں عقیدے والا انسان ہاں، جیڑھی شام وچ آئی بیٹھی ہے، او جوانی نصیب ہووی، گواہ بݨ کے ڳئے کہ ساݙی غربت تے اتھرو نس آیا۔ توڑے ہائے تاں کیتی اس۔ 6 ماہ دا پتر چا کے 9 لکھ ککڑ آہدے، نہ میں نہ پیندا، میکوں اصغر جوڳا۔ واہ، واہ بھائی واہ۔ اے تاں پہلے جملے تے محسوس تھئے، اے بندے پہلا پیا پڑھدا ہے، اے تہاݙی عقیدت ہے۔ خدا دی قسم، میں خوشامدی نہ، نہ ایسا میرا خون ہے، نہ ایسا میرا اللہ مزاج بݨے۔ پہلے لفظ تاں محسوس تھئے کہ پہلا بندے ہݨ پیا پڑھدے، اے تہاݙا عشق کربلا والا ہے۔ 6 ماہ دا پتر چا کے 9 لکھ ککڑ آہدے، میں نہ پیندا، میکوں اصغر جوڳا ݙیوچ۔ ہݨ ݙیکھساں شاہ جی کس کس اکھ تے مہر لڳی ہوئی۔ ہک حرامی دا ٻچہ ݙے کے آہدے، پیندا آپ ہیں۔ آؤ، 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 اللہ حیاتی دراز کرے۔ سید مشتاق حسین شاہ صاحب نے مولا دے بہترین مداح، ساݙے توں ارب ہا درجے چھپڑن والا سید ہن۔ اساں انہاں دی جد مداح ہیں۔ سیداں دا حق بݨدے اپݨا احترام خود کرواویں۔ سادات، غیر سادات، اور شیخ مولا عزت ݙیوس، مولا بخت اقبال وقت معلوم تک برقرار رکھس۔ میں حقیر دی دعا ہے۔ سادات، غیر سادات، کیا گزارش کر رہے ہیں؟ 6 ماہ دا پتر چا کے۔ میرے بچے، ہائے کر چھوڑو، جݙاں میں خود پیا آہداں ہائے کر چھوڑو۔ تسی تاں نہیں آکھیا، میں آکھیا، نہیں اتھرو آیا، ہائے کر چھوڑو۔ جیڑھا رت بیٹھا روندے کہ مومن دے پاسے نال دوا تاں بݨ جائے۔ ہک حرامی ݙے کے آہدے، پیندا آپ ہی، نہ بچے دا۔ ہݨ امیر حسین شاہ جی، ݙکھ لڳسی جیڑھا شیعہ جتھاں بیٹھے یا کھڑوتے، روڈ تک میری آواز جا رہی ہے، کوئی سڑک تے بیٹھے، اڄ دے دن دا او کوئی واسطہ ہے، ایں جملے تے ہائے کر چھوڑے۔ ہک حرامی ݙے کے آہدے، پیندا آپ ہیں، نہ بچے دا کردے۔ ایݙا رنے باقر دا ݙاݙا، سیدہ دا ݙاڑھی پس ڳئی ہے۔ فرمیندن، حیا نہیں آندا، اکبر توں بعد میں پی کے